وبرهانا ونجاة يوم القيامة ومن لم يحافظ عليها لم تكن له نورا وبرهانا ونجاة يوم القيامة وكان يوم القيامة ما كارون استغفر الله ما كارون وفرعون وهامان وأبي بن خلف أحكما قال آقا فرما دینے جنہیں نماز تے ہمیشگی کی تھی اللہ سانو توفیق عطا فرمائے جڑا پکا نمازی بن گیا آمین دلال فرما دینے قیامت دا دن ہوگا نماز دے واسطے نور بن کے آ جائے گی برہان بن کے آ جائے گی حجت بن کے آ جائے گی اور جڑا بے نماز مریا آقا فرما دینے قیامت والے دن نماز نہ او دے واسطے نور ہوئے گی نہ برہان ہوئے گی نہ حجت ہوئے گی بلکہ میرے آقا فرما دینے نمازی بندہ سنی تہن نمازی بندہ نبیاں دے نال اٹھے گا سبحان اللہ نمازی بندہ صدیقین دے نال اٹھے گا نمازی بندہ نیک لوگوں دے نال اٹھے گا اور بے نماز بندہ میرے آقا فرما دینے قیامت والے دن کارون دے نال اٹھے گا فرعون دے نال اٹھے گا حامان دے نال اٹھے گا بےمان ابی بن خلف دے نال اٹھے گا کہو استغفر اللہ ایک گل دسو بڑے پیار نال میں پوچھنا چاہنا فرعون جنتی ہے کہ دوزخی ہے اچھی بولو حامان کارون ابی بن خلف یہ کدا فیصلہ ہے اللہ دا اللہ دے قرآن دا اے سارے بندے دوزخی نے اے سارے کافر کارون فرعون حامان وغیرہ سارے تے ایمان نال دسو فیصلہ آپ ہی کر لو جڑا انہاں دا ساتھی ہوئے گا وہ جنت میں جائے گا کہ معاذ اللہ جہنم میں جائے گا دعا کر اللہ سنو نمازی بنائے حضرت ابو الدرداء قید و رضی اللہ تعالی عنہ فرما دینے اوصانی خلیلی لا تشرك بالله شيئا وإن قطعت وهركت ولا تترك صلاة مكتوبة متأمدا فإنه من ترك صلاة مكتوبة متأمدا فقد كفر ابو ہریرا صحابی روایت کر دے نے میرے بڑے پیارے دوست جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مینو وصیت فرمائی ابو دردا پاویں تو قتل ہو جائے تیرے ٹکڑے ہو جان ابو دردا تینو ساڑ دیتا جائے جلا دیتا جائے پر اللہ دا واسطہ رب نال شرک نہ کریں اور لاہوریوں میں رب دا واسطہ پا کے آنا وا رب نال شرک نہ کرے آجے سارے گناہ اللہ چاہن گے تے معاف کر دین گے لیکن شرک رب نے کدی بھی معاف نہیں جے کرنا اور میرے آقا فرما دے میں اے ابو دردا جان بوجھ کے ایک بھی نماز نہ چھڈی ایک بھی نماز نہ چھڈی سن ذرا تیار نال فرمانے مصطفیٰ سن آقا فرما دے میں جان بوجھ کے ایک بھی نماز نہ چھڈی اے ابو دردا جے ایک بھی نماز چھڑ دے گا فقط کفر اے دا مانا تسی آپ ہی کر لو میں نہیں کچھ کہنا ایویں کہو گے اتھے آ کے فتوی ہی لائی جاندے ڈرائی جا رہے ہیں لوکاں نوں جنہیں ایک نماز چھڈی ہو نبی پاک نے فرمایا فقط من ترک صلاتم مکتوبتم متعمدن بولو فقط تے میں تھوڑے کولوں پوچھنا چاہنا وا بڑے پیار نال پوچھنا چاہنا وا اور بڑی محبت نال پوچھنا چاہنا وا تھوڑی خیر خی واسطے پوچھنا چاہنا وا جڑا ایک نماز چھڈ دیندا ہے میرے نبی نے فرمایا فقط کافر تے ایمان نال دسو جڑا پورے سال دیاں ہی نہیں پڑھدا کنیاں نمازاں نے سال دیاں پڑھے لکھے بیٹھو ذرا لاؤ کہیں صاحب گھماؤ ذرا کمپیوٹر 360 نو پنجاں نال جی بولو کنیاں نمازاں نے سال دیاں بس 1805 کنیاں نمازاں 1805 اٹھارہ سو تے او جڑا ایک
رمضان دا مہینہ آیا گزر گیا ایک دو دن باقی نے دعا کر اللہ قدر کرنے دی توفیق عطا فرمائے جی انشاءاللہ آخری بات ہے وعدہ لے کے جان چھڈاں گے دعا کرو اللہ بہارا بار بار نصیب فرمائے اگر موت آ جائے اللہ خاتمہ ایمان تے فرمائے کیوں جی ہے اجے پتہ زندگی دا مینوں تو نہیں پتہ پتہ نہیں میں گھر چونیا بھی پہنچنا ہے کہ نہیں کسے نوں بھی نہیں پتہ آج شیخ صاحب فرمان لگے ہوئے اکبر حسن میرا دل کرنا تو افطاری میرے کول کر میں کیا ٹھیک ہے میں تنوں دس دیاں گا پروگرام بنا کے تھوڑی دیر بعد فون آ گیا جی کل سردار طفیل صاحب آئے سن تہاڈے پیچھے جمعہ پڑھن واسطے اور رات قتل ہو گئے نے انہاں دا جنازہ پڑھنا ہے تسی زندگی تے ہے بندے دی اللہ رمضان گزریا ہے نا تے رمضان دیاں کنیاں نمازاں نے پورے مہینے دیاں جے 30 دن نے تے 150 تے جے 29 نے تے 100 تے 45 اللہ اکبر جڑا 145 پڑھتا ہے تے باقی نہیں پڑھتا وہ تے کی حال ہے اور رمضان اندر روزے رکھن والے اللہ قبول فرمائے کچھ کہو آمین رمضان اندر رون والے اللہ قبول فرمائے رمضان اندر گڑ گڑان والے اللہ قبول فرمائے رمضان اندر دعا کرن والے اللہ قبول فرمائے رمضان اندر قرآن پڑھن والے اللہ قبول فرمائے میرے نال وعدہ کرو سچے دل نال وعدہ کرو رب دے گھر وچ بہ کے وعدہ کرو اور دوستو دلوں وعدہ کرو اللہ نو حاضر ناظر من کے وعدہ کرو ساری زندگی آج دبا آنکھو انشاءاللہ کہتے کہ کہو انشاءاللہ ساری زندگی نماز ہے یا اللہ جب تک زندگی باقی ہے نماز پڑھ دے رہا گیا کہو انشاءاللہ سیاباد سن نام الذین بایعوا محمد کہو سبحان اللہ ذرا مل کے پڑھنا ترانہ نام الذین بایعوا مل کے ذرا مل کے نام الذین بایعوا محمد علی الجہاد ما بقینا ابدا تے میں تانوں پڑھانا چاہنا وا پڑھ لو تسی میرے نام نام الذین بایعوا محمد علی الاسلام ما بقینا ابدا میں پھر تانوں پڑھانا چاہنا وا نام الذین بایعوا محمد علی الصلاۃ سبحان اللہ علی الصلاۃ علی الصلاۃ ما بقینا ابدا سارے وعدہ کر لو آخری باتاں میں اج دے بعد نماز نہیں چھڈنی تے گل سنے